इस महफिल ममा जोनस संगरेड़ी नाल तलक इन्हां दे हर अजीज दोस्त जनाब अदरीस मुगल जनरल काउंसलर कोहाला बाला ममा इश्तियाक ममा इब्रार और ममा फियाज मुगल और इन नाल जेड़े दीगर साथी ने इंतजामिया वाले दोस्तां नी तरफों असां इन्हां मेहमानां नी खुश अमदीद वेलकम कहने आ और अपनी तरफों भी असां इन्हां नी खुश अमदीद आखने आ دوستانی خدمتی پیش کر رہا ہوں ساڑھے ساتھی جناب عمیر محمود بلال خالد زیب ستی صاحب پیارے نبی شان کے اندر چند مصرے پیر میر علی شاہ گولڑا شریف سرکار نے لکھی ہوئی ساتھیانی صدر مدابق اوئی آقا میرا سونا آقا میرا سونا تے سونے سونے نے
بارگاہ تحریر فرمائی اور کس طرح کوئی مالین دا فقیر بولے کوئی مالین دا فقیر بولے صاحب سرکار نا کلام شروع کر گیا برحال دوستان نے چاہتا ہے لجبان گروپ باغنپور تحریر نلوٹا مسعود استاد شیخ مسعود شیخ محمود صاحب کے راجہ طاہر محمود راجہ تنویر راجہ عمر جناب یاسر صاحب کے راجہ جمیل امیر مختار امن راجہ اسد راجہ جلیل راجہ سہیل سید تنویر حسین شاہ عدیل عرف پردیسی دتائر محمود آسی عبدال شکور صاحب شکیل احمد صاحب کے راجہ مبشر کمر اقبال عثمان صاحب سیت پور ان اپرامان یہ چاہتا ہے جچار بول پر شرفہ دیکھا دو کے درباری بہت نہیں لگنا ہے دوستہ نہیں چاہتا ہے انہاں پیارا میں جانا کہ انہاں چاہت بری ہو جائے عقیدت مند ہوئے جناب نے چوتر فو فید لین پنڈاریوں آئے بابا چھتا وار بلائے دن بیر وچوں اے یو سائیں سوال لیتا پائے بابا تیری ایک نگاہ دینال کسما سمری اساں غریباں دی جائے بابا کم شادنی ایش واک گئنا لیتا خالی سوالی برتائے بابا لتحالی سوالی برتائے بابا کم شوادہ نہیں سوا کے نام پچھر بول گلاس کج دے گلاس کج دے گلاس کج دے گلاس کج دے Thank you.
اور مختار نات تو بعد جس دا دوستاں نے درباریا والے نال وی فرمائش کیتی او وی پوری کیتی گئی اس بعد بطور حاضری رومیہ کشمیر حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ عرصہ کھڑی سرکار نے جان مصرے دوستاں خدمت پیش کرنے ہاں مرشد پاک نے مدد حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ عرصہ کھڑی سرکار اس طرح ارشاد فرمایا دل کا نلاستا او سیدے وے کون سبالا سکے دیمن والے بوتے تے تو یا تھی پکڑن او مالا
I'm not afraid.
مسرا
Hallelujah.
ਸਾਜੀ ਛੱਡੇ ਨਾਲੇ ਸਚਾਵੀ ਬੇੜੇ ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਜਿਸਾ ਦੋਸਤਾਂ ਨਾਲ ਇੰਤਜ਼ਾਮੀ ਵਾਲੇ ਦੋਸਤਾਂ ਨਾਲ ਯਾਦ ਹੋਈ ਜਿਰਮ ਯਾਦ ਰਹਿਣਗੇ ਦੋਸਤਾਂ ਦੀ ਸ਼ੁਕਰ ਸਾਨ ਹੁਣ ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਇੰਤਜ਼ਾਮੀ ਵਾਲੇ ਨੇ ਚਾਹਤ ਹੈ ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਥੋੜੀ ਜਿਹੀ ਦੇਰ ਇਧਰੋਂ ਫਰਾਕ ਨਾ ਰਹਾਂਗਾ ਅਨੋ ਜਿਹੜਾ ਕਿ ਅਸੀਂ ਨਸ਼ੇ ਪੇਸ਼ ਕਰਦਾ ਸਰਕਾਰ ਨੇ ਫਰਮਾਇਆ ਕਿ ਆਕੇ ਨਗਰੀ ਪਰਮ ਗੁਜ਼ਾਰੀਆਂ ਨੇ ਉਸ ਨੇ ਅੰਦਰ ਜਿਵਾਨੇ ਅਦਲ ਦੇ ਕੇ ਗਦਾ ਸੁਖ ਚਾਹੇ ਸੁਖ ਲੋੜੇ ਫਿਰ ਮੇਰੀ ਮਾਨੀ ਕਿਆ ਪਿਆਰ ਨਾ ਕਰਿਆ ਅੰਦਰ ਫਿਰ ਆਪ ਕੁਰਾਸ਼ੀ ਲਿਖਣ ਦਾਣੇ ਅਕੇ ਕੈਸੀ ਅਜਾਬ ਨਗਰੀ ਪਰਮ ਵਾਲੀ ਚਾਹੋ نگری پرم والی وہ جیڑا دل پیندا بے قرار رہندا اوئی تلے پھل تے کنے او ستارے ہی نہیں مجاہد نے رنگ جگ شیر پیر محبوب سرکار نے لکھایا
ਅਗਾਜ ਮਹਿਬੂਬ ਪਾ ਜਾ ਚੋਲੀ ਪਰ ਪਰ ਬੰਡਾ ਬਤਾਸਿਆਂ ਦੀ ਅਖਿਆ ਦੋਸਤ ਇਤਜਾਜ਼ ਤੇਰੇ ਦਰਦ ਹੈ ਕਦਾ ਨਿਗਰੇ ਨਿਗਾਹੇ ਕਰਮ ਕਰੇ ਬਤਾਸੇ ਵੰਡੇ ਨਹੀਂ ਜਾਣਦਾ ਕੋਈ ਨਹੀਂ ਤੇਰੇ ਬਿਮਾਰ ਨੇ ਹਾਲਤ ਹੈ ਜਾਨ ਲਬਾਤੇ ਆ ਗਈ ਤੇਰੇ ਇੰਤਜ਼ਾਰ ਤੇਰੀ ਉਡੀਕ ਨੇ ਅੰਦਰ ਮਿਹਰਬਾਨੀ ਕਰ ਕਿਹੜੀ ਗੱਲ ਕਰਿਆ ਹਣੇ ਓ ਸੱਜਣਾ ਖਬਰ ਕਰ ਤੱਕ ਜਾ ਬਿਮਾਰ ਆਪਣਾ ਕੋਈ ਕਾਰ ਖਬਰ ਕਿਹਨੇ ਆਪਣੇ ਬਿਮਾਰ ਨੇ ਆਪ ਦੇ ਜ਼ਾਰ ਤੱਕ ਜਾ ਇਤਰਾ ਖਬਰ ਕਰ ਤੱਕ ਜਾ ਬਿਮਾਰ ਆਪਣਾ
بے کے کڑی نے سامنے گنا کڑیاں کڑی اک نہ گزرے قرار دیئے